Bon, salut tout le monde. Je vous rencontre aujourd'hui dans un style de vidéo un petit peu différent parce que vous êtes habitués de m'écouter en expliquant les cours de la sémiologie et de la parasitologie. Donc cette vidéo sera vraiment intéressante. Je vais vous raconter ma propre expérience en troisième année médecine. Je vais vous donner des astuces qui vont vous aider pour avoir des bonnes notes avec moindre effort surtout. Donc des astuces pour travailler mieux et moins. Moi personnellement, j'avais mon année avec 14 de moyenne, avec un effort dans les normes. Donc il n'y a pas besoin de faire des nuits blanches, d'étudier 8 heures par jour. Donc il faut juste savoir chaque module ou les astuces qui fait تقراوه. Je vais vous expliquer ça module par module vers la suite. Donc concentrez-vous au maximum. Qu'est-ce que je vais faire? Je vais vous faire une présentation des modules. Donc لازمكم تعرفوا واش راح نتقراو كل موديول وكل موديول وش هما لي سوبور تاعو. Donc je vais tout dire. Vers la fin de la vidéo راح نحكي لكم شويه على stage. Donc déroulement des stages, comment profiter bien de son stage, واش تديو معاكم. Donc tout ça sera cité vers la fin de la vidéo. Comme commencement, qu'est-ce que je vais faire? Je vais vous citer les modules اللي نتقراوهم. Donc en troisième année médecine, il y a 8 modules. Le module le plus important, هو la sémiologie. C'est quoi la sémiologie? هي la science qui étudie les signes et les symptômes. Donc coefficient تاعها c'est 6. واش كاين تاني؟ كاين la pharmacologie. La pharmacologie تحكي على tout ce qui est médicaments. C'est très très intéressant. هي اللي حنتاكدوا عليها تقراوها très bien مع la pharmacologie, مع la sémiologie plutôt. Donc la pharmacologie s'intéresse des médicaments. Coefficient 3. واش عندكم ثاني كوم موديول؟ لا بكتيريولوجي ولا لا ميكروبيو. سي كيف راح نتقراو فيها على لي بكتيري غرام بوزيتيف غرام نيجاتيف ايتترا. كويفيسيون 2. دونك هاد لي 3 موديول لا سيميولوجي لا فارماكولوجي لا بكتيريولوجي راح نتقراوهم في لي 3 سيري من سبتمبر حتى تخلصوا القرايه. دونك هادو راهم دي موديول كونستون. دركا كاين دي موديول اللي تقراوهم بوندون غير دو سيري كيما لا بارازيتولوجي. سي كوا لا بارازيتولوجي؟ هي لا سيونس كي étudie les parasites. Donc c'est quoi un parasite? هو un être vivant qui tire profit d'un autre être vivant. Donc هو التطفل. راح نتقراو فيها لا بارازيتولوجي هذه على لي بارازيت كامل. لي شمانيوز راح نتقراو فيها على bref, من بعد دوك ندير لكم اون بريزونطاسيون. دونك دركا شفاو لي غير على لي موديول شو هما ولي كويفيسيون تاعهم. ديجا فو ريماركي كو لا سيميولوجي عندها كويفيسيون 6. دونك ديجا من دركا تبداو تفرزوا على وين رايحين تكونسونطريو. دونك ديجا لا سيميولوجي كما قاعدين تشوفوا سي ليكيفالون تاع لا فارماكولوجي تاع لا بكتيريو تاع لا بارازيتو مع بعضاهم. واش تاني كاين كوم موديول؟ كاين لومينولوجي هي علم المناعه. كويفيسيون 1. دونك صح نوصيكم من دركا مش كي تشوفوها كويفيسيون 1 تنيجليجيو هاد الموديول باسكو سي تري تري انتريسون. علاه؟ باسكو لي كور تاعو تحتاجوهم بلو تار. مود دو كوريكسيون تاعو توتوريان. دونك لازم يتقرا فريمون مليح. لازمكم تكونوا كيما نقولوها فاهمينو تري تري بيان مش جوست كلكو انفورماسيون باسكو كوريكسيون توتوريان هاكو عم بالكم. واش تاني؟ راهو انكلو في الكونكور تاع الريزيدانا. دونك هاد لو موديول راهو يتقرا صح كويفيسيون 1 بصح لازمكم تقراوه وبزاف اللي يتكلحوا فيه يدخلوا فيه الغاتراباج. دونك لوميولوجي نوصيكم عليها من درك ودوكم بعدا نقول لكم لي سوبور اللي تحقوهم فيها. لو سوبور تاعها لو ريزومي تاعكم خبيوهم لو بلو تار باسكو هاي داخله في الريزيدانا. هي والموديول اللي حنحكي لكم عليه دركا اللي هو لانابات. لانابات سي اناتومي باثولوجيك بصح مش كيما الاناتومي اللي قريتوها اون بروميير اني و اون دوزيام اني. سو بلوتو سيتولوجي باثولوجيك. دونك راح نتقراو على لي سيلول، راح نتقراو على لي تومور، راح نتقراو على لي زيتود اليمونتير دي سيلول. دونك الي انتريسونت ولي كونترول تاعها يتعاودوا. دونك لا نابات لاستيوس تاعها نقولها لكم من دركا مالغري ني زربت دوكا جو في سيتي جوست لي كويفيسيون بصح نقول لكم باسكو سي اون انفورماسيون سي اون استيوس لي جونغ تخدم بيان. دونك لا نابات كيفاش تقراوها تحلوا لها لي كونترول سوا لي كونترول تاع العام سوا لي كونترول تاع الريزيدانا. دونك وقراوها مليح كيما قلت لكم خبيو لي ريزومي تاعكم لو بلو تار.
Alors, واش كاين ثاني comme module? La physiopathe. La physiopathe est la physiologie pathologique. C'est un module très léger, alors parce que déjà vous avez une base la physiologie, la biophysique, coefficient تاعو 1. Donc, حنجيبو فيه des notes, t'inquiète. La radiologie, حنقراو فيها tout ce qui est TDM, ERM, échographie, حنوليو ديرو la différence ما بين هاد الحوايج, coefficient 1. Donc, هادو هما les 8 modules اللي راح نقراوهم en 3e année médecine, ديرو capture si vous voulez. Alors les amis, donc on va commencer les détails. On va commencer par la sémiologie. La sémiologie est égale à la 3e année médecine. Donc, donc c'est très très important comme module. Alors, surtout l'assistance est obligatoire, sauf si vous restez chez vous et vous écoutez les enregistrements. Donc, n'essayez pas de déchiffrer les cours vous-même. Négligez pas l'importance de le prof dans ce module hyper chargé. Vous allez mémoriser et comprendre plus lorsque ça sera expliqué par un prof. Surtout que vous allez oublier. Donc, les informations sont vraiment illimitées. Où il y a quelque chose de positif à vous dire, c'est que les profs de la sémiologie, ils sont juste magnifiques. À Constantine, on a Dr Fouded, donc il est parfait. Ailleurs, je vais vous mettre le lien à les enregistrements ou la barre d'infos. Constantine, donc vous avez l'opportunité ou la chance d'assister. Les cours تاعو الجماعه اللي ما تحبش تطلع l'université, donc j'ai beau les enregistrements قلت لكم l'essentiel لا سيميو ما ديشيفريوهاش وحدكم. donc لكن تشوفوا على هضره monsieur عيساوي كان يقولنا دائما un bon médecin هو le médecin اللي maîtrise la sémiologie ou la physiologie تاعو. donc la base تاع البريكلينيك هما زوج حوايج, la sémio ou la physio. Alors, donc à propos des chapitres. Donc la sémiologie fera 9 chapitres اللي حنيتقراو في toutes les universités. بصح الحاجه qui diffère هي l'enchaînement تاع هاد les modules. donc مش راح كامل تبداو بلي mêmes modules كيما هنا à Constantine. في لا سيري الاولى نقراو la sémiologie générale ou la sémiologie cardiovasculaire. الثانيه نقراو فيها الريسبيراتوار, l'uro, l'hématologie ou l'endocrino. ولا سيري الاخرى نقراو فيها digestive, neuro ou ostéo. donc بصح لو سوبور سون كيف دونك راح تحتاجوا فو بوليكوبيي لي فيديو. دوك نحط لكم لي ليان تاع لي فيديو اللي اكسبليكيتهم انايا بعد تاع لا كارديو. دونك كي تسمعوهم بربي ان شاء الله مش راح تحققوا حتى حاجه. دونك قادرين حتى ما تسمعوش لي زونغيسترمون, مي مالوروزمون ما درتش كامل لي فيديو. دونك درت غير لي كور الاولين تاع الكارديو فاسكولير. دونك نحط لكم لي ليان طلعوا عليهم par curiosité دركا وزيدوا طلعوا عليهم كي تبدا القرايه. alors عندنا le précis de la sémiologie. donc هاد le livre يتباع partout, sûrement كنت تحوسوا عليه حيت تلقاوه يتباع في لي بيبليوتيك اللي اون فاس ولا القراب اللي l'université تاعكم اللي مالفين. donc راح تلقاوه disponible partout, le précis de la sémiologie. donc نرجع لكم باش ديروا capture. voilà هاو le précis de la sémiologie. donc راح نقول لكم une remarque, c'est que la promo راح تتقسم de section راح نقراو chapitre X et de section راح نقراو chapitre Y. donc par exemple نص البرومو حتقرا cardio ou la cardio. donc c'est un module donc qui dure 2 mois, l'assistance تاعو مع la révision. و donc 2 mois هذوك راح نقراوهم par exemple 15 septembre حتى le 15 novembre. Alors, les 2 mois, malgré que c'est un module chargé, il fait 16 cours. Donc, très important, les cours les contrôles. في شهرين ومن بعد الشهر اللي يبقى لكم راح نديروا فيه généralité. و le problème هنا c'est quoi? c'est que les généralités فيها غير 5 cours وراح يقراوها هما تاني من le 15 septembre le 15 novembre. donc la moitié اللي هنايا راح تقرا les généralités بعقلهم
ومن بعد لا كارديو تجيهم غير في الشهر الاخر alors que قلنا فيها 16 cours و c'est très important. alors واش يديروا الجماعه اللي ما عندهمش الزهر وطاحوا في لا سيكسيون اللي حتبدا بلا سيميولوجي جينيرال؟ رايحين يقراو صح لي 5 كور تاعهم بصح ماشي يجيبوها شهرين كامل وما يقراو غير في هاد لي 5 كور، رايحين يقراو ثاني معاها لا كارديو باش ماشي يتحشروا في الشهر الاخر يلقاو باسكو نورمالمون هي 60 كيسيون 40 كيسيون كارديو 20 كيسيون سيميولوجي جينيرال. ليسونسيال لي كيسيون راهم يتبوزاو بوكو بلوس على لا كارديو. دونك هاني وصيتكم من دركا ما تستناوش حتى لو 15 نوفمبر وتبداو تقراو لا كارديو. الجماعه اللي بدات بلا سيميولوجي جينيرال اقراو اون باراليل، جيبوا لي زونغيسترمون و سي فيزابل ثاني لي زوتر يونيفرسيتي. باغ اكزومبل وحده بدات بلورو خفيفه والاخرى دارت بنومو. دونك كيما نقولوها ما تتبعوش لي كور ماجسترال تاعكم وتمشيو معاهم. فيت دي زيفور، اقراو وحدكم. عندكم حاجه اسمها لي زونغيسترمون، كاينه حاجه اسمها لي فيديو يوتيوب. دونك ما تسناوش لو بروف حتى هو يدير لكم لو كور هذاك وتاسيستيو معاه وتتبعوا. دونك هادي دير لكم دي بروبليم. Alors, pour les gens qui m'ont demandé si la troisième année est difficile, donc واش نقول لكم non, c'est facile. Pourquoi? Parce que vous avez déjà les notions de base. عندكم les bases تاع la physiologie اللي قريتوهم en deuxième année. Donc تعرفوا واش هي la filtration rénale, تعرفوا la ventilation, débit cardiaque, pression artérielle. Donc la physiopathe déjà حتجيكم très facile. و la sémiologie حتجيكم tout à fait logique. Donc مش كيما كي كنتو en deuxième année قاعدين تقراو في هاد les notions pour la première fois في حياتكم. قاعدين تعرفوا واش هي la filtration rénale, كيف يخدم le rein, كيف يخدم le poumon. Donc la sémiologie راح تجيكم شغل قاعدين نديرو في des conclusions. Par exemple هنا واش خيرت باش تفهموني مليح une question de contrôle. La question هذه de contrôle مش قاعده نقول لكم بلي لي كونترول كامل راح يجيو لي كيسيون هكا، بصح باش نقول لكم بلي من دركا بلا باز اللي عندكم في لا فيزيولوجي تقدروا تجاوبوا. دونك لي بوتونسيون اورثوستاتيك، واش هي لي بوتونسيون اورثوستاتيك؟ هي كي تهبط لنا لا تونسيون اون بوزيسيون في لو باساج من لا بوزيسيون اسيز ولا كوشي لا بوزيسيون دبو. واش راح يصرى؟ حتصرى اكوميلاسيون تاع لو سان في لو ممبر انفيريور. دونك يصرى ينقص لي لو روتور فينو، حتنقص لا تونسيون. هذه هي لي بوتونسيون اورثوستاتيك. دونك من لا نوسيون تاعكم تاع البريسيون ارتيريال واش تعرفوا على الروتور فينو، على الديبي كاردياك، لا بريسيون، تقدروا تجاوبوا على لا كيسيون هذه. دونك لا كيسيون سي كوا؟ لي بوتونسيون اورثوستاتيك سي اون chute de la pression artérielle. Alors هاسما نوليو c'est une chute de la pression artérielle au passage à la position debout ou la chute à la pression artérielle au passage de la position assise. Donc c'est le choix A. Donc c'était une question de contrôle تاع العام اللي فات.